مائیک کتھے نے جواب؟ پہلے مائیک ݙیو۔ یار، بڑا ڈسٹرب کریندے ہو یار۔ چل جا گزار۔ تسی ہٹو نا ذرا۔ نہیں، ادھر ہٹ۔ سر، شروع کرو۔ انا للہ و انا الیہ راجعون۔ چند لمحیاں دا مہمان ہے زہرا دا لال۔ صبح شام رو کے ایہو منگی کر مومنا دعا، ہݨ تاں شالا وسے گھر حسین دا۔ شام رو کے ایہو ہݨ تاں شالا وسے گھر حسین دا۔ شام رو کے شالا وسے گھر حسین دا۔ مدتاں دے مارے ہوئے ݙیوے کوئی جنیرے لا۔ شالا وسے گھر حسین دا۔ اللہ امان۔ دے مارے ہوئے۔ اللہ امان۔ بسم اللہ۔ ہݨ تاں شالا وسے گھر حسین دا۔ مدتاں دے مارے ہوئے ݙیوے کوئی جنیرے لا۔ شالا وسے گھر حسین دا۔ مدتاں دے مارے ہوئے ݙیوے کوئی جنیرے لا۔ زوار صاحب ݙسیا ہے، ہر سال 10 محرم شبیر دے اس پتر دا جھولا ہوندا ہے، جیندا ڳل چھوٹا ہا، ظالم دا تیر وزنی ہا۔ اس علی اصغر دے مصائب وچ ہک دعا منگݨ لڳا، جیڑھی دعا میں سکینہ دی زری تے منگی۔ اصغر بھیݨ دے نال ابولے، نکے نکے ہتھاں نال رسی آئے۔ نکے نکے ہتھاں نال رسیاں کھولے، یاد پئے کرن شالا دوویں تسے بھیݨ تے بھرا۔ ہائے، اتنی ہائے کریا ہے، نال گواہ بݨ جاوے۔ اصغر بھیݨ دے نال ابولے، نکے نکے ہتھاں نال رسیاں کھولے، یاد پئے کرن شالا دوویں تسے بھیݨ تے بھرا۔ آ میرا ٻاہرواں مولا، انہاں عزاداراں دی مکاݨ قبول فرما۔ آہدا پیاں ہوئیاں حق باطل دیاں، او کئی جنگاں، لڳا جتھ میدان وغا دا۔ او کیتے قتل جوان جواناں نے، اے شیوہ ہے موڈھے۔ او شیعہ بند دی چوتھی سطر سمجھیا ہے۔ آہدا پیاں جا پچھ لے کل علماواں توں، اے کوئی قانون نہیں آہدا۔ ہے کوئی ہائے کرݨ آلا ہووے قاتل 34 سالاں دا، مقتول ہووے 6۔ جیندی ماں آہدی آئی اصغرا، میں تاں اڄاں رڄ کے چایا ہی کوئی نہ۔ حوصلہ۔ آہدا پیاں جا پچھ لے کل علماواں توں، اے کوئی قانون نہیں آہدا۔ او ہووے قاتل 34 سالاں دا، مقتول ہووے 6۔ لڳ ڳیا علی اصغر نوں تیر۔ عزادارو، اتنا وزنی تیر آ، اصغر دا ڳل چیر کے شبیر دے بازو چ لڳا ہے۔ حسین اصغر دے ڳل نالوں ٻانہہ جدا کر کے آہدا ہے، اللہ ہݨ تاں راضی ہے۔ علی اصغر نوں تیر لڳا، شبیر پتر دا منہ چمیا۔ حسین آہدن، ساری زندگی ارمان ہی آ رہیا ہے، اس علی اصغر نوں اس ویلے تیر ماریا ہے جݙاں میں اصغر دا منہ چمیا۔ میں نہیں نہیں پڑھدا شہادت، کیونکہ میرا بھائی منبر تے، میں دو دے دو ویݨ کرنے۔ شبیر اصغر نوں لے کے خیمے چ آیا۔ سید آہدے، رباب، ہݨ کم دو اوکھے، ہک اے پتر دی لاش چاوݨی، ہک اے پتر دی قبر بݨاوݨی۔ بی بی آہدی ہے، مولا، توں پتر نوں چا، تلوار میرے ہتھ اچ ݙے، میں اصغر دی قبر بݨاواں۔ تلہ گنگ آلیا، شبیر آہدے، رباب، پتر دی قبر نہ بݨاویں۔ آہدی ہے، کیوں مولا؟ سید آہدے، آوݨ آلے آکھسن، ایݙا غریب ہا، ماواں توں۔ مرحبا، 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 مرحبا۔ مرحبا، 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 او ہائے کرݨ آلے عزادارو۔ ہݨ میں تہاݙے تے سوال کردا، سید آہدے، رباب، توں پتر نوں چا، تلوار میرے ہتھ اچ ݙے۔ عزادارو، رباب اصغر نوں چایا ہے، جیڑھا اڄے توڑی ہائے نہیں کر سڳیا۔ کسے ماں یا بھیݨ دا چھوٹا بچہ اوہدے توں ہک لحظہ جدا ہووے۔ او تلہ گنگ آلیا، مینوں ݙس، جݙاں پتر واپس ملدا ہے، ماں کنج چیندی ہے؟ انج نہیں چیندی، نہ انج چیندی ہے، ماں انج چیندی ہے۔ قرآن لیا میں سر تے رکھ ݙینا، اصغر نوں رباب چایا ہے، اصغر دی گردن انج لہہ ڳئی ہے تے رو کے پئی آہدی ہے، مینوں معاف کریں۔ او تیرے کھیݙݨ یا حسین۔ مرحبا ہائے کرݨ آلا، مرحبا ہائے کرݨ آلا، مرحبا ہائے کرݨ آلا۔ سید آہدے، رباب، رو نہیں۔ اتھائیں بزرگ ہک ویݨ کردے آئے، رباب رنی ہے، شبیر جھݨ پیا ہے۔ سید آہدے، رباب، توں کف بیگانی ہے، ذرا پتر نوں رو جھل جھل کے۔ او نہیں ماواں ݙیہدیاں پتراں دے اتے زخماں نوں ول۔ کردے ہو ہائے؟ بی بی آہدی ہے، تساں بانی ہو شریعت دے، او نہیں جرات جو میں ازما، او نہیں پیو دفنیندے، ہائے او پتراں نوں، نہیں لاشاں چیندیاں ماں۔ آخری ویݨ، نہیں پیو دفنیندے پتراں نوں، نہیں لاشاں چے۔ خیر بھائی، میں سید، اڄ 10 محرم ہے، میں تیرے توں پہلے آپ ماتم کیتا، تینوں شرم نہ آوے۔ اے 11 محرم دا دن چڑھیا، ہک کمینہ آہدے مارے 72 آئے، سارے 71۔ او آہدے میں ݙٹھا کل خیمے دے پچھلے پاسے شبیر پتر دی قبر بݨائی ہے۔ عزادارو، جیڑھا اڄے ہائے نہیں کر سڳیا، اے آہدن کیویں لبھسی؟ اے آہدے 40 گھوڑے سوار منگاؤ، انہاں دیاں ہتھاں چ 40 نیزے دیوو، نیزے زمین چ مارو، جتھے رباب دا پتر آیا برآمد ہو ویسی۔ عزادارو، ادوں 40 گھوڑا سوار ٹریا ہے، ادوں سکینہ آہدی، اللہ میرا نکا بھرا ہے۔ انہاں نیزے زمین چ مارے نو ماتمیو، زمین چ نہیں، رباب دے جگر ہی پئے لڳدے آئے۔ ہک کمینے دا نیزہ بھاری ہویا، ایندا حق بݨدا ہے گھوڑے توں لہوے ہا، اے ریت ہٹاوے ہا۔ او تلہ گنگ آلیا، اس گھوڑے تے ٻہہ کے نیزے دی چونج ݙتی ہے۔ اصغر لک کے نیزہ تے آیا ہے، تے ماں پئی آہدی ہے، پیا تارا فجر دا چڑھسی، لایو جھولا، او پئے مرغ ٻولیسن ٻو، پیا تارا فجر دا چڑھسی آیا سڳائے، او پئے مرغ ٻولیسن ٻو۔ سارے ٻہہ ونڄو بھائی۔